مل مصطفی برزانی د 4 آذار سال 1930 ده لگند برزان جدایک دبه. د سال 1905 ده به دایکا خوره جعالی عثمانیان و ته زندان کرن. د سال 1914 ده برایوی ته کشتن. برزانی د سال 1931 ده به چالکین خواه ین لهمبری دجمن درکت پیش. به برای خواه یه مزن شیخ احمد برزانی رجی جبو مافین کردان لدجی رژیم پادشاه عراق تکوشین دمشینه. پشتی او تکوشین آوان د سال 1935 ده تیومبراندن ده نفی کرن و دچه باجار سلیمانیه. د سال 1942 ده برزانی جه نفیا خواه دروه و جنوه دست بخباته دکه. د سال 1943 ده لی منطقه برزان لهم بردجمن شهر بلندکه. پشتی سال 1945 دچه محباته و بشتاری دا مزراندنا کومارا کردی یا محباته دبه و وک سرفرماندار گشتی ده دست نیشان کرن. بکتنا کومارا محباته در باسی سوویت دبه. مصطفی برزانی د سال 1958 ده ودگره باشور کردستانه. د سال 1961 ده حتی خسریا 1907 شریوی یه لهمبری رژیم عراقی بردوام دکه. د سال 1975 ده به پیمانا جزایر توگرا کرد لور تیکچو. برزانی جبر نخوشیا خواه در باسی امریکای دبه و لور یک آذار سال 1979 دچه رحمته. مل مصطفی برزانی لبرزان هات و شارتن.